نبي عظمتن وارا، سمورا نبي برڪتن وارا، هر نبي کي الله پنهنجو پنهنجو شان عطا فرمايو. اسان هر نبي جي نبوت کي مڃڻ وارا آهيون، هر رسول جي رسالت کي مڃڻ وارا آهيون. ڪنهن به نبي ۽ رسول جي مجادا ٿوري به ٿوري به بي ادبيء کي اسان ڪفر سمجهون ٿا، ان ماڻهو کي دائره اسلام کان خارج سمجهون ٿا، جيڪو ڪنهن به نبي جي شان ۾ ٿوري به بي ادبي ڪندو آ. اسان هر نبي جي نبوت کي مڃڻ وارا، هر رسول جي رسالت کي مڃڻ وارا، هر نبي کي الله پنهنجا پنهنجا رتبا ڏنا، شان ڏنا، مان ڏنا، مقام ڏنا، درجات ڏنا، مقام ڏنا، پر اسان جي نبي جو شان، اسان جي نبي جو مقام سڀني ۾ بلند آ. مديني وارا پنهنجي ڪثرت شان جي ڪري، ڪثرت معجزات جي ڪري، گهڻن معجزن جي ڪري سڀني کان منفرد آهن، تمام ڪمالات جي ڪري سڀني کان الڳ آهن. ائين سمجهو سڀني نبين جا جيڪي به شان ها، الله سڀ مصطفيٰ ۾ گڏ فرمايا، بلڪه انهن کان به وڌيڪ شان الله مصطفيٰ کي عطا فرمايا. تنهنجي شان مٿان ٿيا قربان نبي، گهوريان ٻار ٻچا جند جان نبي، تنهنجي شان مٿان. وڏي آواز سان سيد مٿي کڻي چئو سبحان الله. ايترا به سست نه ٿيو، وڏي آواز سان سبحان الله چئو. سائين تون آدم کان ڀي آهين اول، رب توکي ڪيو آهي ختم الرسل، پيدا ڪونه ڪيو آهي تنهنجي مثل، ساري عالم ۾ انسان نبي، تنهنجي شان مٿان ٿيا قربان نبي، گهوريان ٻار ٻچا جند جان نبي، تنهنجي شان مٿان. جيئن ثريا ستارن جو مجموعو باقي سڀني ستارن کان الڳ نظر ايندو آ، ائين مصطفيٰ جو شان سڀني کان الڳ الله بڻايو. نجم جي معنيٰ ستارو، ستارو جيڪو توهان اسان کي نظر اچي ٿو. اڄ ڪلهه ته جديد دور اچي ويو آ، پراڻي زماني ۾ انهن ستارن جي ذريعي ماڻهو راتين جو سفر ڪندا ها، پنهنجي منزل جو تعين ان ستاري جي ذريعي ڪندا ها، ستارن جي چالن سان سمجهندا ها، ڇو ته رات جي اونداهي هوندي هئي، دريائن ۾ سفر هوندا ها يا سمنڊن ۾ ماڻهو سفر ڪندا ها، مسافرن کي خبر ڪانه پوندي هئي. مشرق ڪاڏي آ، مغرب ڪاڏي آ، شمال ڪاڏي آ، جنوب ڪاڏي آ، خبر ڪانه پوندي هئي. تارن جي ذريعي ماڻهو پنهنجي منزل ۽ طرف کي متعين ڪندا ها، سمجهندا ها، ڏسندا ها، پوء راتن جو انهن کي ڏسي ڪري ڀٽڪندا ڪونه ها. الله فرمايو، دنيا وارؤ! جيئن ان ستاري جي ذريعي، تاري جي ذريعي، رات جو هلڻ وارا ماڻهو، دريائن جي اندر، سمنڊن جي اندر سفر ڪرڻ وارا ماڻهو، اونداهين ۾ برن پٽن ۾ هلڻ وارا ماڻهو پنهنجي راهه ۽ رستي ۽ منزل کي ان ستارن جي ذريعي سمجهندا ها، جيئن اهو ستارو، اهو تارو تمام دنيا وارن جي لاء رهنمائي جو ذريعو آهي، ائين پوري ڪائنات لاء محمد ڪريم رهنمائي هدايت جو ذريعو.